السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء أهل السنة أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما ربي زدني علما. اللهم ربي زدنا علما. جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے. جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. آزاں تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا سے اے انور. جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا. یا الہی تو آج صدیق سا ایمان پیدا کر. عمر فاروق سا کوئی جلدی انسان پیدا کر. یا الہی تو آج صدیق سا امام پیدا کر. عمر فاروق سا کوئی جلدی انسان پیدا کر. جہاں سے گم ہو حیا وہاں عثمان پیدا کر. مولا علی شیر خدا
خدا کی آن پیدا کر. ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. اسی خادم آل نبی دے ہاں, اسی خادم آل نبی دے ہاں, ساڈی جند تے جان حسین. اسی خادم آل نبی دے ہاں, ساڈی جند تے جان حسین. اسی خادم آل نبی دے ہاں, ساڈی جند تے جان حسین. دتے پتر برا سب راہ خدا, دتے پتر برا سب راہ خدا, کیتا بہو احسان حسین. اسی خادم آل نبی دے ہاں, ساڈی جند تے جان حسین. دتے پتر برا سب راہ خدا, کیتا بہو احسان حسین. اسا سنیا نو کدی نہیں بھولنا, جی میں پڑھیا قرآن حسین. اسا سنیا نو کدی نہیں بھولنا, جی میں پڑھیا قرآن حسین. ممتاز کفن تے لکھ چھڑیو ساڈا دین ایمان حسین. سنا درود نبی اکرم نور مجسم شفیع معظم نبی محترم امام الانبیاء خطیب الانبیاء سرور کون و مقام فخر دو جہاں محبوب کل ختم الرسل ساقی کوثر شافی محشر سارے نبیان دے سردار آمینہ دلال ختم نبوت دے تاجدار مدنی سرکار امام کائنات جان کائنات جان جہان کائنات احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ سرکار دے صلی اللہ علیہ وسلم آقا دی حسین بارگاہ دے اندر درودان سلامہ دے دیئے نظرانے عقیدتہ محبتہ نال پیش کرنے تو بعد دعا ہے اللہ تعالیٰ سڑی اجدی عظیم و شان عقیزہ نورانی محفل بسلسلہ ذکر شہداء کربلا اس داہ انعقاد پذیر اللہ اس محفل نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. جس عقیدت و محبت دے نال تو صحابہ نے اس محفل پاک دا اہتمام کیتا, میرا اللہ دارین دیاں ساتھاں مالا مال فرمائے. اور جس جس مقام تو بھی امام عالی مقام امام حسین دی محبت لے کے تو صحابہ اس اہل سنت دے مرکز اندر تشریف لائے ہو, اللہ قدم قدم تے برکتاں عطا فرمائے, قدم قدم تے اللہ رحمتاں عطا فرمائے. برادر مکرم خطیب محتشم فاضل جلیل عالم نبیل استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد نواز صاحب نقشبندی زیدہ شرف ہوں, آپ نے حکم فرمایا حکم دی تعمیل کر دیا حاضری دے مطلب جڑا حاضری دیتی اور تواڈے صحابہ دی زیارت ہو مشرف ہویا. اللہ تعالیٰ میرا تواڈا سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. اہل سنت دا ایک مرکزی اسٹیج اور چنگ دی سرزمین تے اہل سنت دا ایک بہت بڑا
مرکزی اور مرکزی ادارہ ہے، اساتذہ کرام بھی تشریف رکھتے ہیں، طلباء بھی تشریف رکھتے ہیں، اللہ اس مرکز کو شاد و آباد فرمائے اور اس کے مؤمنین کو اللہ اجر عظیم عطا فرمائے۔ هو الذی ارسل رسوله بالهدى ودین الحق لیظهره علی الدین کله وکفا باللہ شہیدا۔ اللہ نے اے ٹھیک ہے ماشاءاللہ، میں کہ کہہ لگا ہوں جی تے تسی بول رہے ہو کہ مینوں دے آ جائے، واہ واہ بول رہا ہے، توجہ بھائی، اے نہ سمجھا جی دے کول کم لینا بہت تک تہاڈے کولوں بھی لینا، سبحان اللہ، ہاں اتنے ماشاءاللہ رسول اللہ دے غلام امام حسین دے منن والے بیٹھے ہو تے گل نال مل کے کرنی ہے، اسی تے ہر رٹھا دنوں تو بعد جمعہ بھی پڑھانے ہاں تے چلو تھوڑا بہت پروگرام تے بھی نکلنے ہاں، غلام ماں تے بول دے رہندے نے کدی کدی تسی بھی بولن دی کوشش کریا کرو، کدی کدی تھی بھی تھوڑی جی لب گشائی کریا کرو، ساڈا بھی کدی دل کر پہ کیا جڑے سونے سونے چہرے نا یہ بھی ہولی ہولی بولن، اچھا بھاوا نہ بولیا جی ہولی ہولی بولن، بندہ تندرست ہوے تو پھر بول پینا چاہیے، تو جی امام حسین کی محفل میں آ کے نہیں بولنا پھر پتا نہیں کتنے بولنا، اج ذکر حسین بچ بھی نہیں بولنا پھر پتا نہیں کتنے بولنا، تیرا اتنے بولنا اشر کم آئے، اظہار کر لے کملی والا محشر پھڑ پھڑ کے جنت لے جائے، حضرات دین دے ادارے مراکز اس ساڈے تے فرض ہے کہ انہوں اسی چلائیے، اتوں سپاہی پیدا ہون، قرآن دی اشاعت، تیرا پیسہ قرآن دی اشاعت تے لگنا چاہیے، دین دے اداریاں تے لگنا چاہیے، علماء پیدا ہونے چاہیے نے، علماء پیدا ہونے چاہیے نے، کیا میرے پیغمبر دا فرمان نہیں، قیامت والے دن ایک پاسے شہید دا خون ہوے گا، دوجے پاسے عالم دین دی سیاہی ہوے گی، چنگے چنگ دا مرکزی ادارہ پتہ نہیں صبح عالم کتے کھڑنی دے، چھوٹا جہا جملہ کسی اور پاسے دیتا ہوئے نو واہ واہ کر کے واہ واہ ہی کر کر دے، آج تو آڈی میر بانی ہے تو بہت بڑا اجتماع ہے، میر بانی کرو ذرا کبھو سبحان اللہ، ایک پاسے میں ماحول میں کیا کام ہے تو تھوڑی گفتگو کرنا چاہنا، میرا بڑا دل دکھی ہے، میرا بھائی بار بار کہہ رہا سی 10,000 دی گل کرتا سی بھائی، ایڈی عظیم محفل اتنا عظیم مجمع اتنے تے، جزاک اللہ میرے بھائی، اللہ جزا دے بے، اللہ جزا دے بے، اللہ جزا دے بے، حسین کل بھی زندہ سی، حسین اج بھی زندہ ہے، تے حسین تا قیامت بھی زندہ ہے، حسین دے شہزادے نو کسے آکھیا سی نا کربلا دے میدان وچ کیوں نہیں ابے نو روندا، تے زین العابدین نے کیوں یزید دے کتے آ چپ کر، میں کیوں رواں میرا بابا نہ ہریا نہ مریا، انہیں کیا واہ مدینے دے سیدو تہاڈے فلسفے ہی عجیب نے، سر نیزے تے وے نیزے دی انی تے ٹنگیا ہے تے تو ہلے بھی آنا ہے کہ میرا بابا نہ ہریا نہ مریا، قاسم کٹ گیا، عباس کٹ گیا، اکبر ذبح کر دیتا گیا، اسکر ذبح کر دیتا گیا، اونو محمد اجڑا ہے کربلا دی گرم ریت تے لیٹے پے نے 72 تن قربان نے، شین العابدین تو ہلے بھی کہنا ہے میرا بابا نہ ہریا نہ مریا، حسین دا شہزادہ وی لیا فرمایا یزید دے کتے او جڑے مر جان او بھول دے نہیں، میرا بابا نے لیتا نانے دے قرآن، لبے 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 لبے
ਸਦਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਦਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਨੌਕਰ ਤੇ ਆਲੇ ਬੈਤ ਦੇ ਨੌਕਰ ਬੈਠੇ ਹੋ, ਅੱਲਾ ਜਲਸੇ ਤੋਂ ਫਾਰਗ ਹੋ ਕੇ ਜਾਓ, ਦੇ ਸੇ ਰਾਤੀ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋ ਜਾ। ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੀਏ ਉਹ ਵੀ ਤੇ ਫਿਰ ਪਿਆਰ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਤੇ ਹੈ ਹੀ ਬੜੇ ਕਰੀਮ ਨੇ, ਮੇਰੀ ਮਾਂ ਜ਼ਹਰਾ ਦਾ ਸਜਦਾ ਨਹੀਂ ਸੀ ਮੁੱਕਦਾ, ਤੇ ਜਦੋਂ ਵੀ ਸਲਾਮ ਫੇਰਦੀਆਂ ਸਨ ਨਾ ਹੱਥ ਚੁੱਕ ਜਾਂਦੀਆਂ, ਤੇ ਰੱਬਾ ਮੇਰੇ ਅੱਗੇ ਦੀ ਉਮਰ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ, ਮੇਰੇ ਅੱਗੇ ਦੀ ਉਮਰ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ। ਇਤਨੇ ਕਰੀਮ ਖਾਨ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਉਹ ਏਡੇ ਕਰੀਮ, ਮਾਂ ਵੀ ਇੰਜ ਨਹੀਂ ਜੇ ਪਿਆਰ ਕਰਦੀ, ਓਏ ਬਾਪ ਵੀ ਇੰਜ ਨਹੀਂ ਜੇ ਪਿਆਰ ਕਰਦਾ, ਜਿਵੇਂ ਬੀਬੀ ਨੇ ਉਮਤ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਹੈ। ਉਮਤ ਵਾਸਤੇ ਦਿਨ ਰਾਤ ਦੁਆਵਾਂ ਮੰਗੀਆਂ ਨੇ, ਇਮਾਮ ਸੈਦੁਲ ਆਬਦੀਨ ਰਮਾਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬਾਬਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਅੰਮਾ ਜਦੋਂ ਮੰਗਦੀ ਹੋ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਵਾਸਤੇ ਮੰਗਦੀ ਹੋ, ਕਦੀ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਵੀ ਮੰਗ ਲਿਆ ਕਰੋ। ਜ਼ਹਰਾ ਪਤੂਲ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਪੁੱਤਰ ਆਪਣੀ ਖੈਰ ਹੈ, ਇਹਨਾਂ ਦਾ ਸਾਡੇ ਤੇ ਚੌਥਾ ਹੱਥ ਬਣਦਾ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਵੀ ਸਖੀ, ਹੁਸੈਨ ਦਾ ਭਾਈ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਵੀ ਸਖੀ, ਹੁਸੈਨ ਆਪ ਵੀ ਸਖੀ। ਮੇਰੇ ਬਾਈ ਨੂੰ ਉੱਠ ਗਿਆ ਕਿ 10,000 ਰੁਪਈਆ ਮੈਂ ਦਿਆਂਗਾ ਅਦਾਰੇ ਵਾਸਤੇ, ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ ਮੇਰੇ ਬਾਈ ਨੂੰ ਇਸਤਾਂ ਦੇਵੇ, ਬਰਕਤਾਂ ਦੇਵੇ, ਆਮੀਨ। ਇਹ ਤਮਾਮਨ ਬਣੋ ਅਦਾਰਿਆਂ ਦੇ, ਅਦਾਰੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਚੱਲਣੇ ਨੇ ਬੇਸ਼ੱਕ। ਇਹ ਕਾਲਮੇ ਦੀਨ ਪੈਦਾ ਕਰੋ ਕਿ ਨਹੀਂ ਕਾਲਮੇ ਦੀਨ। ਸ਼ੈਤਾਨ ਪਤਾ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਹਨੂੰ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ, ਜਦੋਂ ਦੀਨ ਦੇ ਉਤਾਰੇ ਬਿਲਮ ਨੂੰ ਆਪਣੇ ਮਿਸ਼ਨ ਤੋਂ ਹਟਾ ਲੈਂਦਾ, ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਉਹਨੂੰ ਉਦੋਂ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਜਿਹੜੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਕਿਉਂ, ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਅਗਰ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਪਹੁੰਚ ਜਾਂਦਾ, ਇਹਨੇ ਹਜ਼ਾਰਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਜਹਨਮ ਤੋਂ ਬਚਾ ਲੈਣਾ ਸੀ। ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨੇ ਨਾ ਸਜਦਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕੀਤਾ, ਕੁਰਾਨ ਨੇ ਜਿਹਦੀ ਨੋਕ ਤੇ ਪੜਿਆ, ਨਾ ਇਹ ਜੇ ਕੋਈ ਸਜਦਾ ਕਰੇਗਾ ਤੇ ਨਾ ਇਹ ਜੇ ਕੋਈ ਕੁਰਾਨ ਪੜੇਗਾ। ਹਾਂ ਹਾਂ, ਤਿਆਰੀ ਨਬੀ ਕਰਾਈ ਸੀ ਨਾ, ਤਿਆਰੀ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾ ਅਲੀ ਕਰਾਈ ਸੀ ਨਾ। ਸੈਯਦਾ ਕਾਇਨਾਤ ਨੇ ਦੁੱਧ ਹੀ ਪਿਲਾਇਆ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ, ਰੋਟੀ ਪਕਾ ਕੇ ਖਵਾਈਏ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਜੀ। ਉਹ ਬੋਲੋ ਯਾਰ ਜੀ ਜੀ, ਰਸੂਲ ਦੀ ਬੇਟੀ ਸੀ ਨਾ, ਦੁੱਧ ਪਿਲਾਇਆ ਤੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਦੇ ਆ, ਰੋਟੀ ਪਕਾਈਏ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਆ। ਅਗਰ ਅਗਰ ਝੂਲਾ ਝੁਲਾਇਆ ਨਾ ਤੇ ਨਾਲ ਨਾਲ ਸੈਯਦਾ ਝੂਲਾ ਝੁਲਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਨਾਲ ਨਾਲ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਰਹੀਆਂ ਨੇ, ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ। ਅਦਰਾ ਤਵੱਜੋ ਨਾ ਬਾਤ ਸੁਣ, ਇਹ ਕੋਈ ਆਮ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਝੂਲਾ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਗੰਦੀ ਜੰਨਤ ਵਿੱਚ ਹੁੰਦਾ, ਇਹਨਾਂ ਦਾ ਝੂਲਾ ਆਸਮਾਨ ਤੋਂ ਜਬਰੀਲ ਆ ਕੇ ਝੁਲਾਉਂਦਾ। ਉੱਚਾ ਬੋਲੋ ਯਾਰ, ਉੱਚਾ ਬੋਲੋ, ਬੋਲੋ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ, ਸੁਨੀ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਅਸੀਂ ਨਾ ਰੱਖਦੀਆਂ ਕਿਸੇ ਨੂੰ ਸਖ਼ਤ ਲੱਗੇ ਜਾਂ ਢਿੱਲਾ ਲੱਗੇ, ਮੈਂ ਕਰਨਾ ਹੀ ਕਰਨਾ। ਸਿਆਬਾ ਦੇ ਮੁੰਡੇ ਮੁੰਡੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਸਿਆਬਾ ਦੇ ਮੁਨਕਰ ਨੂੰ ਰਾਫਜ਼ੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਮੁਨਕਰ ਨੂੰ ਖਾਰਜੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਦੋਹਾਂ ਦੇ ਦਰ ਦਾ ਨੌਕਰ ਬਣ ਜਾਏ ਉਹਨੂੰ ਸੁੰਨੀ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਸੁੰਨੀ, ਵਾਹ ਵਾਹ, ਜਿਹੜਾ ਦੋਹਾਂ ਦੇ ਦਰ ਦਾ ਨੌਕਰ ਬਣ ਜਾਏ ਉਹਨੂੰ ਸੁੰਨੀ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਅਗਲਾ ਵੀ ਆਪਸ਼ਨ ਖੁੱਲ੍ਹਾ, ਖੁੱਲ੍ਹਾ ਆਪਸ਼ਨ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਦੁੜਾ ਕੇ ਵੇਖ ਲਓ, ਕੀਨੇ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕੋ ਸੀਨਾ ਮਿਲੇਗਾ। ਕੀਨਾ ਸੀਨੇ ਵਿੱਚ ਬੰਦੇ ਦੇ ਕੀਨਾ ਹੁੰਦਾ, ਕੀਨੇ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕੋ ਸੀਨਾ ਮਿਲੇਗਾ, ਉਹ ਸੁੰਨੀ ਦਾ ਸੀਨਾ ਲੱਭੇਗਾ।
ہر سینے وچ کینا ہوئے گا، کسے سینے وچ نبی دا کینا، کسے سینے وچ صحابہ دا کینا، کسے سینے وچ مولا علی سیدہ پاک امام حسن امام حسین دا کینا، کسے سینے وچ میرے علی دا کینا، غوث جلی دا کینا، داتلی اجمیری دا کینا، کسے نہ کسے دا بغض حسد کینا کسے سینہ کسے سینے میں چاہے، ایک تو سنی دا سینہ ہے، اینوں کھولو، نبی دی بھی محبت، صحابہ دی بھی محبت، اہل بیت دی بھی محبت، داتا علی جویری دی بھی محبت، خواجہ جویری دی بھی محبت، یہ کوئی سینہ ہے جڑا کینیا تو پا کے اللہ ساری محبت کٹھیاں کر کے سنی دے سینے وچ موزن فرما دے حکم کرنا اپنی اولاد نو تین چیزاں سکھاؤ، تین چیزاں اپنی اولاد نو سکھاؤ یا رسول اللہ، کیڑیاں؟ فرمایا میری محبت سکھاؤ، حضور کہہ رہے ہیں فرمایا اپنی اولاد نو نا میری محبت سکھاؤ، پھر فرمایا میری اہل بیت دی محبت سکھاؤ، نبی کہہ رہے ہیں یار اللہ قرآن وچ آکے نا سونا تو ذرا بولے نا اللہ نے نبی نو کہا کہ تو بول، رب نو پتا سی پوری کائنات وچ انج دا سونا بول دے کوئی نہیں، بہار رضویت دا سالار، علم اور فن دا کوثار، غوث اعظم دا شاہکار، بریلی دا تاجدار، سنیاں دا دلدار، سفیر عشق رسول، بریلی دی چٹائی تے بہ کے جنہیں کائنات دے اندر دنیا دے اندر نبی دے عشق دی خیرات تقسیم کی تھی ہے، جنہیں ہزاراں لوگاں دے عقیدیاں دے پیرا دیتا ہے، جنہیں عشق رسول دی سما لوگاں دے دلاں وچ جلائی ہے، میرے امام عاشقاں سنیاں دی بنیاد دے اندر امام عاشقاں دی امانت نے حضرت امام اعظم ابو حنیفہ ورگے جنے مجدد پاک ورگے جنے امام فخر الدین رازی بھی دے رہا نا، شاہ ولی اللہ محدث دل بھی دے رہا نا، جتنے محدث گزرے نے سارے محدث اہل سنت نے نا، او تیری بنیاد بڑی مضبوط ہے، جتنی بڑی عمارت کھڑی کر اے ڈول نہیں سکدی، اے حسین بھی تو تیرا نا ہے، حسین دا تعلق سنیاں نال، سنیاں دا تعلق مولا حسین نال، سنی مندا یوں جے جویں نبی آکھیا ہے، کوئی سنی مندا مولا حسین نوں جویں رسول نے آکھیا ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ پاسے شہید دا خون تے دوسرے پاسے عالم دین دی سیائی، اگر سنو میرے نال کہ قیامت دے دن ہوگا جے تو کل سرات تو گزرن گے نا، سبحان اللہ اے شہید گزر رہے ہیں، اللہ کہے گا جلدی کر میری جنت تیری طالب ہے، میری جنت تیری اڑی کر رہی ہے، جلدی جنت میں چلا جا، تے جدو عالم دین جائے گا نا پھل سرات ہے، اللہ کہے گا اللہ رک ٹھہر کلا نہ جاویں، پتہ لگیا جی مدرسے کتنے ضروری نے، پتہ لگیا جی عالم دین کتنے ضروری نے، اللہ فرمان کے شہید جنت تیرا انتظار ہے، شہادت دا لقب چھوٹا ہے بول دا یار، نہیں سب تو پیاری انسان دی جان ہے نا، مال پیچھے دے اولاد پیچھے دے جائیداد پیچھے دے پتر ہر شے پیچھے دے، اپنی جان نال انسان سب تو زیادہ پیار کردا ہے، شہید جان ہی دے دیندا ہے، تے اللہ جو شہید نو پوچھے گا جناب میری جان جاندا ربا ایتھے نہیں میرا دل لگدا، اللہ جنت وچ وی دل نہیں لگدا، اللہ صحیح کر اللہ فرمایا یا اللہ جڑا تلوار
ਦੀ ਧਾਰ ਦੇ ਥੱਲੇ ਜਦੋਂ ਚੱਲੀ ਸੀ ਨਾ ਜ਼ੁਲਮ ਦੀ ਤਲਵਾਰ, ਉਹ ਜਿਹੜੇ ਚੱਲਦੇ ਤਲਵਾਰ ਦੇ ਥੱਲੇ ਨਜ਼ਰ ਆਏ ਸਨ ਨਾ, ਉਹ ਤੇਰੀ ਜੰਨਤ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਜਲਵਾ ਨਜ਼ਰ ਆਇਆ ਸੀ ਨਾ ਜਦੋਂ ਤਲਵਾਰ ਚੱਲ ਰਹੀ ਸੀ, ਅੱਗੇ ਤੇਰਾ ਜਲਵਾ ਨਜ਼ਰ। ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਬੜਾ ਰੁਤਬਾ ਬੜਾ ਮਕਾਮ ਹੈ। ਬਾਜ਼ੂ ਕਿਧਰੇ ਪਏ ਹੈ, ਤੜ ਕਿਧਰੇ ਪਏ ਹੈ, ਸਰ ਕਿਧਰੇ ਪਏ ਹੈ, ਜਿਸਮ ਦੇ 17 ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ ਨੇ। ਕੁਰਾਨ ਹੁੰਦਾ ਜਿੰਦਾ ਫਿਰ ਜਿੰਦਾ, ਕੁਰਾਨ ਹੁੰਦਾ ਫਿਰ ਜਿੰਦਾ, ਇਹ ਫਿਰ ਸਾਰਾ ਜਿਸਮ ਬਿਖਰਿਆ ਪਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਟੁਕੜੇ ਟੁਕੜੇ ਹੋ ਗਿਆ, ਕੁਰਾਨ ਹੁੰਦਾ ਜਿੰਦਾ ਫਿਰ ਜਿੰਦਾ। ਇਹ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਰੁਤਬਾ ਮਕਾਮ ਹੈ। ਲੇਕਿਨ ਸ਼ਹੀਦ ਨੂੰ ਕਹੇਗਾ ਜੰਨਤ ਚਲਾ ਜਾ, ਆਲਮੇ ਦੀ ਮਾਂ ਕਹੇ ਜਾਏਗਾ ਰੁਕ ਜਾ, ਕੱਲਾ ਨਾ ਜਾਵੀਂ, ਅੱਜ ਜਿਹਦੀ ਜਿਹਦੀ ਤੂੰ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੇਗਾ ਨਾ, ਜਿਹਨੇ ਆਲਮੇ ਦੀਨ ਨੂੰ ਲੰਗਰ ਖਵਾਇਆ ਹੋਵੇਗਾ ਨਾ, ਆਲਮੇ ਦੀਨ ਆਖੇਗਾ ਰੱਬਾ ਇਹ ਮੇਰੇ ਖਾਣੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਦਾ ਸੀ ਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਸੀ, ਇਹ ਤੇਰੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਮੇਰਾ ਮੁਆਮਨ ਸੀ, ਅਸ਼ਾਦ ਦੇ ਅੰਦਰ ਮੁਆਮਨ ਸੀ, ਤੇ ਮੈਂ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਇਹਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਇਹਦੇ ਪੈਸੇ ਨਾਲ ਮੈਂ ਦੀਨ ਪੜ੍ਹਿਆ, ਮੈਂ ਕੁਰਾਨ ਅੱਲਾ ਕਹੇਗਾ ਚੱਲ ਇਹਨੂੰ ਵੀ ਨਾਲ ਹੀ ਲੈ ਚੱਲ। ਬੋਲੋ ਆਪਣਾ ਪੈਸਾ ਆਪਣਾ ਮਾਲ ਆਪਣਾ ਜ਼ਰ ਦੀਨ ਤੇ ਖਰਚ ਕਰੋ, ਅਦਾਰਿਆਂ ਤੇ ਖਰਚ ਕਰੋ, ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਚੀਜ਼ਾਂ ਸਨ। ਮੈਂ ਦੇਖ ਰਿਹਾ ਸਾਂ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ, ਹੁਣ ਮੈਂ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ। ਹੁਸੈਨ ਨਬੀ ਦੇ ਕੰਧਿਆਂ ਦਾ ਸ਼ਾਹ ਸਵਾਰ, ਬਸ ਹੁਣ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਨਬੀ ਦੇ ਕੰਧਿਆਂ ਦਾ ਸ਼ਾਹ ਸਵਾਰ ਜਿਹਨੂੰ ਨਬੀ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਚ ਸਾਵੇ, ਅਲੀ ਆਉਣ ਤੇ ਗੁੜਤੀ ਨਬੀ ਦੇਣ, ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਗੁੜਤੀ ਨਬੀ ਦੇਣ, ਅਸਰ ਨੂੰ ਗੁੜਤੀ ਨਬੀ ਦੇਣ, ਹੁਸੈਨ ਨੂੰ ਗੁੜਤੀ ਨਬੀ ਦੇਣ, ਹੁਸੈਨ ਆਵੇ ਤੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਨਬੀ ਪੜਨ, ਉੱਚੀ ਬੋਲਿਆ, ਕਿਸੇ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਮੁਫਤੀ ਪੜੇ, ਮੌਲਵੀ ਪੜੇ, ਆਲਮਦੀਨ ਪੜੇ, ਸ਼ਕਲ ਹਦੀਸ ਪੜੇ, ਅਜ਼ਾਨ ਕੰਨ ਵਿੱਚ ਪੀਰ ਪੜੇ, ਤੇ ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਪੀਰ ਜੀ ਨੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੜੀ, ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਨੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੜੀ, ਮੁਹੱਦਸ ਸਾਹਿਬ ਨੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੜੀ, ਫਾਜ਼ਲ ਜਲੀਲ ਨੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੜੀ, ਮੁਫਤੀ ਪੀਰ ਨੇ ਅਜ਼ਾਨ ਪੜੀ, ਇਹ ਪੁੱਤਰ ਬੜੇ ਨਸੀਬਾਂ ਵਾਲਾ ਹੈ, ਇਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੇ ਪੜੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੀਰ ਸਾਹਿਬ ਪੜਨ, ਇਹਦੇ ਬੜੀਆਂ ਵਾਲੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਹੈ, ਤੇ ਜਿਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੀਰਾਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਪੜ ਛੜੀ ਹੈ, ਜਿਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਨਬੀਆਂ ਦੇ ਪੀਰ ਨੇ ਪੜ ਛੜੀ ਹੈ, ਜਿਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਪੜ ਛੜੀ ਹੈ, ਜਿਹਦੇ ਉਹ ਮੁਫਤੀ ਅਜ਼ਾਨ ਪੜੇਗਾ, ਪੀਰ ਅਜ਼ਾਨ ਪੜੇਗਾ, ਕਹੇਗਾ ਸ਼ਹਾਦੂ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ, ਹੁਸੈਨ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਨਬੀ ਅਜ਼ਾਨ ਪੜ ਕੇ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਅਸ਼ਹਾਦੂ ਅੰਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ, ਬਲਕਿ ਆਖਿਆ ਇੰਨੀ ਰਸੂਲ ਪਤਾ ਨੀ ਤੁਸੀਂ ਜ਼ਬਾਨ ਲੱਗਿਆ ਜੀ ਕਿ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ, ਮੈਂ ਤਾਂ